उम्मती हूँ ऐ शाहे उमम, कर दे मेरे आका अब नजरे। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجوه नंबर 7. इमाम खलफ कुफी तो कदू और मद मुत्तसिल में 3 अल्फी से। الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. सैना शोभा दुर्री توقد और 4 अल्फी से। الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. सैयदना खलफ रावी इदगाम कामिल और 5 अल्फी से। الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. سيدنا خلاد إدغام ناقصه. زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار.